السلام عليڪم يا علي مدد دوستو اڄ تمام خوشي جي ڳالهه آهي جو اسان وٽ اسان جو سينئر استاد اڪبر اترادي صاحب جيڪو اسان جي ٺلهه ۾ آيو آهي سو مهمان طور اڄ وري ٻي خوشي جي ڳالهه اها آهي ته اسان جي ٺلهه ۾ نئون دڪان کوليو آهي هي هوٽل پيزا جتي ملن ٿا ۽ زندگي ۾ پهريون دفعو ٺلهه ۾ اهڙا دڪان اهڙا هوٽل کليا آهن تمام خوشي جي ڳالهه آهي اڄ اسان اڪبر اترادي جي مهمان نوازي ۾ پيزا تيار ڪرايو آهي استاد ڪڏهن زندگي ۾ پيزا کاڌو اٿو؟ يار ڪوڙ ڳالهائڻ ته مان سکيو ئي ناهي پهريون چڪر جيڪو آ ته مان ٺل ۾ اهي پيزا کائان ٿو ڏاڍي خوشي ٿي ٺل جو وي آء پي دڪان آ هي پيزن جو دڪان آ وي آء پي جيڪو آ ته هي سٺو ارينج ڪيو آ وي آء پي دڪان ڇو ڏنو اٿو؟ هي ڪات ان لاء ڏنو اٿئي جيڪو ته پئسا نه ڏيندو ان کي لازمي ان ڪات سان ڪهاڙين سان ان کي ڪهندا اصل الائي ڇا ڪندا. جي ناظرين هي توهان ڏسي رهيا آهيو اسان پيزا کائون پيا ۽ سنگر محب علي به اسان سان گڏ موجود آهي پر حال في الحال مصروف آ. کائڻ ۾ مون کي لڳي ٿو ته نه ڳالهائيندو آهي. مهرباني سر مهرباني سر هوڏانهن سنگت ويٺي آ هو به اسان جا دوست آهن اسان سان گڏ آهن مولا انهن کي خوش آباد رکي اڄ پوري سنگت اصل ۾ ويهڻ جي ڪري ڊسٽرب ٿي ويا آهيون هوڏي به چئن ماڻهن جي جڳهه هيڏي به ان جي ڪري جدا جدا ويٺا آهيون پر آهيون گڏ سڀئي. مهرباني ۽ اسان سان گڏ هميشه ڪيمرا مين سهيل شيخ هوندو آهي اهو اسڪرين جي هميشه پويون هوندو آهي ان جي به وڏي مهرباني ۽ ٿورو مونوگرام ڏيکاري اسان کي دڪان جو هي اسان جو معنيٰ پينافليڪس مونوگرام ۽ تمام بهترين سروس آهي هتي صاف سٿرو ماحول آهي زبردست نموني سان ۽ وڏي مهرباني. اڃا کاڌو ڪونهي لڳو ڪيئن. بس مهرباني سر مان ڳالهائيندم ته هي کائي ويندا ان جي ڪري توهان کان اجازت وٺان ٿو وري نيڪسٽ ملنداسين وڏي مهرباني. بجلي آئي پئي بجلي آئي پئي هيڏي ٻڌ اڳ ۾ تنهنجي اڪيلو. شڪر آ منهنجا مولا ته دوستو اسان کائڻ ۾ مصروف هياسي اهو ويڊيو توهان کي نه ڏيکاري سگهياسي ۽ اسانجو استاد اڪبر اترادي جيڪو تقريبن مان سمجهان ٿو ته 15 سالن کان پوء وري ٻيهر مليو آ ٺلهه ۾ اسان سان ته استاد ڪيئن معنيٰ هن جي ٽيسٽ ڪيئن لڳي؟ سائين اهي ٺلهه شريف ۾ تمام بهترين جيڪو هوٽل آهي پيزن جو وي آء پي کائي جيڪو آهي ان ۾ ذائقي ۾ مزو هيو وي آء پي جيڪو آهي هن ارينج ڪيو آهي ڏاڍي خوشي ٿي اسان جي هڪڙي معنيٰ ننڍڙي تعلقي ۾ هيترو وڏي ارينج هيڏو وڏو هوٽل بهترين هوٽل جيڪي ٺلهه جي عوام باقاعده ڏسو ته رش لڳي پئي آهي باقاعده جيڪو آهي ٽيسٽ ٿا ڪن پيزن جو تمام سٺي ڳالهه آهي. وڏي مھرباني استاد اڪبر اترادي جيڪو اسان جو حال ھيو توھان جي اڳيان حاضر ھيو اڃا شروعات آ ھي ٽيسٽ آ ماني اڳتي ٿيل آ متان سمجھي ته بس ان ۾ ئي ماني ٿي وئي ماني اڃا اڳتي پوئتي رھيل آ سو وڏي مھرباني دوستو وڌيڪ اسان کي توھان راء ڏيو استاد اڪبر اترادي مون وٽ ھتي آھي ته ڪهڙي قسم جا ويڊيا ٺاهيون ۽ جيڪي ويڊيا توهان کي پسند هجن ڪهڙي نوعيت تي ڪهڙي موضوع تي فني هجي اصلاحي هجي سيريس هجي مطلب ڪاميڊي هجي جيڪا توهان جي پسند هوندي اسان جي به پسند اها ئي هوندي ڇو جو توهان ڏسڻ وارا آهيو ته اسان آرٽسٽ به آهيون جيسين تائين توهان جو سهڪار ۽ توهان جو ساٿ نه هوندو تيسين تائين اسان ڪجهه به نه آهيون وڏي مهرباني.